اوس یمن نیمس بزرگ سن ناو ون نامت اوس نشاندہی کرنا مز اس یلی وم سن جای موقس پر وای جای مقامس پر وای ایت وای دات مال مسجد مز اچ پرناون امام صاحب نماز دو پتہ زو پیر صاحب اس نش گڈ پرو اتفاق چھ یہ ام ساتو شامش نماز پیشنس تو دگرس چھ اس کرا زور کران کی ا سری کرا تس شام تو عشاء تو بی صبح ات چھ اس پران قران تھائی تھائی پیشنس تو دگرس وگر یمن کس نماز آئی حصہ گوڈنچی ات تھر پر یہ وے پگر پت گن گن نماز برو کھن چھ امام صاحب نماز پرنا وا یہ وے سلام پھر مون اخ کی زبو کہ اس آئی نے نماز دمس دلی دمس یہ مشن قران صحیح ام پر قران غلط اولی میر پت کنے اس کاری یل پت کنے اس امس کیا کھچ تاری ون گری قران پرن وول یا اڑگوڑ مرگو سو برون دیس پرن سو درس گہ میں سلام رضا کا جربا ازما چل سلام رضا کا دوبارہ ایمو دورو نماز پر دبو کھچ گئی نماز نماز پر نہ لوگ درج نہ وار نیرے ایمو رجمو مقتدی مو کیسا دبو خیو او شامت یمس بزرگ سن یہ شو ناو اس یہ بزرگ کت بسان یم ناوک اچھا ام سے ملاقات کر بس تو ہے عالم تو کیا کرے اور درس نہ نہ اچھا ام سے کریں بیعت یہ سچ ناو ان مچ ام سے چاہے کریں دو بس ادا اوتائیں رک جو یہ سلام پھرے دعا کرو تتی رہ جو بس کوس یہ سچ نماز اس پڑھنا وا وار سمجھو کا یہ وہ نماز پر من نہیں دو کیسا نماز ہے مگر یمن چھون یہ کا سمجھ نہیں شاید کہ اس گمت اور شریعت تعلیم کرنے اس گمت اور روحانیت سبق پڑھنے دکھا نا یمس تو قرآن صحیح یہ ہک پیر ست عالم وہ نیرن واپس کال یہ بیٹھ رات ست دبک مگر یمن ولین یمن درویشن ہند دربار چھان دہس راتس یل ات یہ پھاک نیران چلو وہ پیر تر مگر راتس تی نیرو ات واپس بیٹھ راتس کھوک بتا پورو عشا نماز رات یل ادا گئی نصب راتا یل گئی یل یم صبح بیدار گئی یمن گومت دشونی غسل واجب یہ سمجھے رہے بڑی کات یمن گومت غسل ہلو علماء تہ ویت وظیفہ روٹمت کی تورو پاک راتس دیا وظیفہ ہند وظیف اس نش مگر ون لوگ اس خیال اس کیا غسل واجب گومت اس خدا سندس ٹھس ست گمت بدزنی وہ نماز پڑے وہ وی ہکان ات حالتس من نماز پڑھ دے اس نو نبر کن رات آئے نبر کن دریاو اس کرو دریاوس پہ سران سہرس موزن دس آزان گئی سران کر دریاو دنس پہ یل ہر کن پلو کڑت تھی دریاو مز وت لائٹ کم تاریخی چھ نصب روز سن پتم پہرک چھ ٹائم یمو لوگ سران کر جنگل مز آو سو یمو یم پلو کڑمت سہ بیتن یمن پلون پہ سو چھ بیت پلون پہ ہمو مکلاو سران کر مگر ون چھ بہرا ہور کھسنس یم چھ دورے گڑا گل ہتس اس اس مجبوری نت کس کرہا یم وقت سران مگر ون گوس یہ تھود وتن تو اس کھسو یل وہ تھوڑا سار آزان وقت ہوتن وات درویش آو درویش آو امس نا بت چلو یہ دپ امس سہ بیت ہمو گڑ دورے گل دب حضرت یمس کرتو کیا یہ شاید تہ سا سارے یار آئی تلتن تھوت درویشن کر سہز کانس تب دس نیر واپس یل سہن درو سہن تر نظر واپس یہ وچن پیرس وچان ہم زچی منظر وچان یہ وچن پیرس وچان یور پیر وچان اور پیرن ون سہ دس اے سہ چی نا ووت گڑے یم دن میں مہمان آن تم دن بستی مز وسان ہم گت ہور تو لوگک پلو کال کیا کرے میں اراد یہ کر وون نا اس وقت پیر دس نا حضرت زوے ون وے ون ون زو ون وے اس پکنا پانس کرو پانے ون کرو نا اس خیال کی مگر گڑ ون تو یہ کیا کمالا یہ ووتھ واپس یل تھی سو بیشو پلون پہ صحیح قرآن پڑ زوس یہ ثولمت تہے اسو قرآن اصل تہے اسو قاری تہے اسو مفتی
تہوام پہ قرآن آسے ژلمت دس نا راز ون کیا دلیل دن بس بس یہ فرق اس تھی کال خیال گئے آو یہ فرق علما سنبھالان زبان عارف سنبھالان دل ویم سبق تیل وہ قرآن صحیح پڑھن جائز نہ یہ سبق ات رٹن قرآن قرآن صحیح پرنے کی تمس پتہ نماز پڑھنی جائز کی یہ تھو ست یاد اتھ ون لہنی جلی عالمیتس مز اس لہنی جلیس مز پہ کشر پہ تھو یاد یمس نا قرآن صحیح آس کی یمس نا قرآن کے رموزاتن پہ نظر آس کی حرکاتن پہ نظر آس کی علم نحوس پہ دسترس آس کی ناظرات پہ دسترس آس کی یہ امامتس کھالن کی پہ وا آوازہ گھس آواز سیت وسن کرت نخ کرت وسان صحیح قرآن سیت نخ صحیح گھس قرآن آن امام صبس کیا تمت الکتھا یاد ول حس پرسن یم قرآن پور تمس زیادہ حساب یم نور تمس حساب یہ غلط فہمی ٹھی گا ات دن جواب ٹھیک پورت ٹھے اس فرمت رسول خدا صلی اللہ علیہ وسلم علم دین حاصل کرن فرض ٹھیک کورت ٹھیک ونان مے حساب قرآن صحیح ہچن ہر کس مسلمان فرض مطلب وہ گھس کھانا پیرس نش ولس بہت میون چل یتھ چل بار کیا میان عزیزو پڑھو تیل قرآن اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ اے ایمان والو تو گھسو مکمل داخلی مکمل داخل اسلام یہ کشر پہ ون چانس دامنس پہ گھس نماز سی گو ادخلو فی سلم کاف چون کریکٹر وچت گھس غیر مسلم پرن کر چون اخلاق حسنا وچت گھس کافر ہمسائے گھن متاثر چانس زمین مز نیرو اگر چانس زمینس ملون آفرس ست سہ گھس متاثر گھن پتہ کت ون ات غیر مسلم اسلام چھ دہشت پسند مذہب یہ بنو چانو تو میانو کریکٹرو ست اسلام چھ امن پسند مذہب اسلام چھ امن پسند دین یہ وجہ یل رس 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 دین محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم کھور نبر کڑان عملی طور اگر جت کن ون کھانا بہت قرآن مانا بہت نبی مانا تمس گردن ثنو ٹھٹ مگر یل عملی میدان مز کرو تیل سارو انکار کورمت تیل اہل حدیث تل علاول پہ تو حنفی سارے گوڑ عملی طور سے چھٹی کرم دپان سری نگر کن سکولن من آج کتاب بگر ہسٹری سویکسس پہ آمت شکل بنم محمد عربی سن نقلی کارٹون تہ مز کس کس برداشت کن چھ تس یہ ہکو نا زبان پہ انتھی ناو مگر وجہ اس کی یہ ہے یل تعلیمات اسلام نش جنریشن دورے مول تہ دوریا موج تہ دورے عیال تہ دوریو ٹھے نا پی محمد عربی کس یل گرس مز سیرت طیبوک درس لگ بسم اللہ کریکٹر محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم درس لگ بچس پتہ آس بہ کم سن امتی چھس بچس پتہ آس مے کس خدا بچس پتہ آس مے کس پیغمبر بچس پتہ آس میون جنرل سلیبس کس امس آس تعارف لوگمت بہس تتس پیغمبرس امتی اس پیغمبرن تہ پیغمبر امس پی یہ ٹکاو پھر دیکھیے آپ اس تمانس مز بسان ونکس
سلام کرنے کے آداب چھن مسلمانس پتہ بت کھانے کے آداب چھن مسلمانس پتہ شنگن شیری سے پتہ میں کس پر شنگن کلام کرنک شیری سے آداب پتہ کہ چھے کیا درز دیتے رسول خدا ہے کہت روت ادخلو فی سلم کافا کہت روت یا ایوہ الذین آمنو حل ادلکم علی تجارہ تنجیکم من عذاب علیم تؤمنون باللہ کہاں رہ گیا یادگار اسمنز تلاوت قرآن چھنکیں نماز چھنکیں روز چھنکیں تادگار اسمنز کیا کلمات تک ختم گا اس بار میں تارت فکری یہ کس پیری مریدی چھ یہ میں شریعتوں کے دیوار نہ گوصل عظمن پھڑ رو شیخ کاملان پھڑ رو امیر کبیران پھڑ رو یہ اس دیوار نہ خود خود رسول خدایان پھڑ رو سکس گوہ خط تحس ناس کرن گو سکس گوہ کی پھڑ راوان گو پادل شین پر وہاں پروٹھی باگ گین کلین پر سکھا اس برا شورت گو نقصان تلیو خدا سبن پانون ہی شرار تھی کاس پر چھ یت مالس نے زکاة ہی درائی یت مالس نے اشتری دراؤ آتے خدا سبن حصہ بقایات آخ وریا نیس پانون واپس سوئی تیم سندو چھتے کیا برا میں گو نقصان سچون مال ہوشن سچانی رفی ہوشن سچون دولت ہوشن سچون گرد ہوشن سچون پان ہوشن سچون اسمت ہوشن سچون کن کی کبزک چیز ہوشن آتے مزای خدا سبن حصہ بقایات ہی چھے وارحان وارحان پچھے سے خدا سو دونہ برونٹس دی شاید یوسس گفلت برونٹس دی یوسس کام پانو سے برونٹس دی شاید یوس گو شیطان شاید گلے برونٹس دی شاید وارحان وارحان پچھے آخ وارحان نہیں واپس پھر شکایت کیوں رہتی ہے یہ لیس پانون مال گوڑے بناو صاف پانون گھر گوڑے بناو صاف پانون ماحول گوڑے چھلو پانون گھر گوڑے چھلو پانون کیریکٹر گوڑے چھلو یت مالس پر زمدار ساو خدا یت مالس زمدار ساو رسول خدا تات کسی نقصان یمیش زمانت رسول خدا اندیت آت کسی نقصان یہ نایشنو ممکنی یاد کسی نقصان آتا ایشو زمدار کس نائن مگر چلی تیمیس پشرومو تو چیلی زا چلی شنی توقلی برابر چلی شنی تیمیس تھائن تھاوانی کیا سای سوری رٹو پان سی باہری انزرادو پانے مگر یہ لی اے مسافرن وہاں امیس خوجس دبنا چاہت سی بوڑ آک مگر دل چیز ہے تیلی کیا در اس میں علیس زبان سوچے شتا انزراوا زبان زبان چھے شتا کرا مگر یہ لی دل چھوار چھواتا دل چھ یہ لی اندرون چھوار چھواتا اندرون کیوں صاف چیز ہے یہ لی اندرون اس مالواتی تھود آگے بھائی جاشنے دکان یال جمع دو نا چشن مولی سبس فتوہ پرسن مفتی سبس فتوہ پرسن بچسا گناہگار کننا چپا جی پنیس پانس تمہیں ساتھ سوال کرن آخا برک ساڑھ بھائی گئی آزان و بجائے آخ تے شوٹ چن دکان حکام باندھ گئیت سپرس پنیسی پانوست سکیت اندر سکر پنیس پانس ایدی دکان سی پر بیت سوال پانس سکیت اندر چشن ایک بھائی تے خیال گتا ہے سکیت مال ہوں مسافر منا خواجہ دوار جو چائنی سا جو دوخ لگا گو اشروت بوڑ مسلمانی ہون اندرون مکلیو بوڑ تھوئیو وارکار اشو ناوتی مسلمانی اشو پرمت کلم اشو مونمت خدا اشو مونمت رسول خدا یہ شو اشو مونمت زبائی زبائی مگر یہ کرتے ہم دل سایت ایکسپٹ پری دیر پر انسر یا اوز باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم ونشی رب سے احساس دیون ونشی رب سے آلو کرند ونشی اے مسلمانو خدا ایکسپٹ کرن والو رسول ایکسپٹ کرن والو
دعوا دیوان والو بوشوس مسلمان سخی ہند دعوا کرن والو سخاوتک دعوا کرن والو قرانک دعوا کرن والو ریش تھاو دعوا کرن والو ریش جٹھاون والو ریش جٹھاون سوتنا چکھن سو مسلمان تو تامت برابر کی یتا نچ بوت اکو یاشیت चान चान जबान सत चोन अंदरून रल चीज पान वे रलन इसका इज इकवल टू उदखुलू फि सिल्मी काफा सो गोख मुकम्मल दाखिल इस्लाम मगर अंदरून तो बैरून रल जबान सत ब्याख रज थो सारे तगान मगर तमिस पे दिली नीयत रच ये कमाल की बात है तो मे पे इमाम गजाली याद थान पुस रहमत हुज्जत इस्लाम वल मुस्लिमीन इमाम गजाली रहमत फरमान इंसान यस काम कर इराद कर योतानस अमि काम हंद नीयत सही आोतान हेकन अमिस जजा मिलित कमिस हेक जजा मिलित तथा क्या तोत योतान नीयत सही ग हालांकि योतान नमाज पर्नस मं नीयत सही ग नमाज दिवस मुरादस कह नमाज कम खुद चुक पारान गोर शेर से नीयत हमसाय सोचो कलाम करा गोर शेर नीयत दिल अमिस खुद सही इस कारबार अत मा चोन दिल सही सह अत सफाई हथ पर्सेंट वर्तवान कि ना कह बाप हे पन पनस खरीदारस पन पे डिपार्टमेंट के तरीक दोख दी क्या आज से गोड़ा सा दोख सी वात पत छसा करेक्टरस दबा ना पत गसस चैनल या जाना कार करन ब्रो मच आज गस पत चैनल पाने ये चैनल छ अंग्रेज लफज ये चे दिमागस मस आज छ इस के जमानस वाला कोशिश माहौल को जुगाड़ करो ये जुगाड़ करन छ सही जाना मगर यमदो छ ये जुगाड़ नवल गसी यम दो से जगाड़ अल्लाह ताला अल्लाह रब्बुल इज्जत सु चपात वसी काल आसक दिवन वोल सुबह सास रटन वोल काल आसक साहिब जकात अल्लाह रब्बुल इज्जत स निछुन सारन तो प्यारन तो मशवर के सु छ कुन फया कुन मालिक काल आसक साहिब जकात सुबह बनाई मालिक जकात तमे से इम काम तगा काल आसक जहाज सुबह सक जमीन स्थल अमु ईमान सारे रबस पे कहीं ना मुमकिन सोरे खुदा नश लिहाजा मुसलमान बनकर रहो नदी बनित रूज हलीम बनित रूज दर दरबार जुलजलाल हजरत अल्लाह जल न नमाज कु न रोजे कु न सखावत कु न करेक्टर कु न अखलाक कु न पोज कु पदल दुआ करो वन पिलित खुदा सबस अगर कह सहव खता गो वन अगर कह सब खता गो चे क्यों सब खता गे चौ गो गुन सो गुनाई कबीरा कही तो वन अगर सब खता गो अगर सब खता दुआ कर सहाबन यह दुआ हेकन कर अवलिया किराम खुदाया अस कर उम्र चानस दीन खतर सरफ यह दुआ हे कर सहाबी यह दुआ हे कर अबू बकर सदीक यह दुआ हे कर फारूक आजम यह दुआ हेकन कर ताबा तबा ताबाई दपस खुदाया अस दी उम्र चानस दीन मगर अगर अत खिदमत दीन मह सव खता गो तीज यह सहाबन हूं तरीक उस कथ वन अगर सव खता गो चे खतान मंच दप अच्छा गुनाह कर वन तगा गुनाहन माफी त मंग यह हेच्न बो तौब कर आदब दुआ मंगन अदब गोटा नमाज पर्न पता तो मगर मौजू ग बड़ वाज ग सुन अच्छा मे बोज सुन पहमत और वन ना अत वन तो नमाज कित पढ़ किस की सुनेंगे चाहे नबी सुनमती मुलाजिम या गर मुलाजिम कारबार या मजूर अमि हर कुन असनहस मज हर कुन करेक्टरस मं नुमाइंदगी थम कर रहबरी थम कर रहनमई थम कर मोहम्मद अरबिया ईचा चौनस कारबारस मं सफाई वथनस बेहनस टिकनस खेनस चेनस मुलाजमत ऑफिसस सड़क पे गरासनस बाजरस सोसाइटी
اندرونی بیرونی انفرادی اجتماعی یہ اتھ من صفائی یوتھ اتھ من اخلاقی یوتھ اتھ من کرداری تیوتہ بنک سہ کامیاب تیوتہ بنک سہ پھلوُن غلام تیوتہ بنک سہ مشکدار پہ چھے نی ون ضرورت بہسا کن کہین ثی اور آلو چھ ثی اور آلو چھ تو لہذا اسل جوانس کران دپان ہے مرنہ پتہ ہسا مالس ماج ہز قبر پہ گھن تناہ گھن معاف تناہ گھن یم نچی نا زندگی من مالس ست کت کر امس کت ون قبر ہند آداب مالس ماج ہز قبر پہ گھو جمعہ دہ تریو دعا اہن گو ٹھیک مگر یہ گھن سہ یمس مول مول زندگی من راج اس یہ نئے اس تمس زندگی من کت کر یہ نئے اس تمس مرنے کس دمس تان سیود کت جواب دان یہ پھاٹ تر کلو مقبر سی مز تک امس ایس روزی چھ یس یہ گھن گو قبر ہند آداب بوزن خطر تیار مگر زند وچن مالس ماجہ سیود کلام کرنے خطر تیار ات چھ ون دین وہ ون تھی نئے جمعہ مولو صبح مقبر پہ گھنس مخالف اگر تھی الٹو سمجھ بہت تر مخالفت کر بہت دپان تمس جوانس کیا کر پہ قبر پہ گھن یم زندگی من مالس کتھی کر اگر کرس کی میزو فتوا مے دیزو کہین کرس اللہ تعالیٰ دن وال کر توفیق اللہ تعالیٰ بنائے صحیح مانن من مسلمان صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا لا اللہ صلی اللہ علیہ رسول لا وسلم علیہ یہ چمر ہمیں علی محمد صوفی یہ زوجہ علی محمد صوفی سن دعائی مغفرت خطر پانچ روپے نیاز سوزان ان خطر دعائی مغفرت بیش دعائی شفا خطر یہ اس ماج بین جمعہ دو ہفتہ سومن آسان چھو تمل تھومت رٹت پنس گھرس من سیف یہ دمو جامع مقدس تہند خطر دعا بہ کر سارے ان شاء اللہ رحمٰن بیش بیا کور اس نیاز زہ ہاتھ روپیے سوزان بیس بیا تہ میان موج شاید ہاتھ روپیے سوزان تو بیس سوال یہ آزان پرنے پہ صبح آزان یل پرو نماز تین کوتاہ وقت تھو اچھا اور لکھت پانچتی منٹ سے تھوان تو پہ ات پہ پانچتی منٹ تھوان آفتاب کھسن تین یہ درست یہ بالکل درست ہے اگر ژتجی منٹ تہ تھو پرواہ گھن نماز پہ آزان تین ژتجی منٹ گیپ تو اس پہ نماز پہ آفتاب کھسنس تین گیپ روزان سہ روز پہ پانے یل سہ آزان پہ نماز فرضس تین ژتجی منٹ گیپ بناو ہو گیپ نیر پہ تمہیں پانے تو اصل نماز آزان پہ فرضس تین دون گھنٹہ آئی شباش نماز پہ آفتاب کھسنس تین روز پہ پانے دون گھنٹہ آفتاب کھسنے وز وہ منٹ آسان تھی ونان پہ یہ سا گو زوالو ٹائم امہ سات یہ نماز تاز امہ سات آفتاب آسان ہور کھسان تمہ سات گھن نماز پڑھ تھی ات کر ان شاء اللہ مے باسان تھوڑا وضاحت نش مگر نئے جمعہ ات پانچ تجی منٹ مسلس تو اللہ تعالیٰ کرو تو عمل دین